اور ویڈیوز دیکھنے کے لیے ہمارے یوٹیوب چینل کو سبسکرائب کریں۔ بہت شکریہ۔ میں تہاݙی اپݨی ڄاݨی پہچاݨی، دادی 420، مکیندی 30 تے ݙیندی 20، کریندی 21۔ میں یو ٹی وی توں حاضر ہوئی، ہݨ میں ساریاں ٹی ویاں تے آئی ہاں۔ یو ٹی وی 2 تے، یو ٹی وی تے، ایس این ٹی وی تے، انہیں طرح جیڑھا نا رچنا وی، ساریاں ٹی ویاں توں، اے آر کامیڈی، جھنگ ترنگ، اللہ دے رنگ، ساݙے ایف ایم دا جیڑھا ٹی وی ہائی، جھنگ رنگ ہائی، انصر خان بلوچ دا، تے جھنگ ترنگ ندیم بھٹی دا، تے جیڑھے ٹی وی توں میں ہݨ فی الحال حاضر ہوئی کھڑی ہک مشہور ہستی نوں لے کے، میں ہاں ڈبل دیسی فنی ٹی وی، اے توں میں حاضر ہوئی ہاں۔ میرے نال اڄ مشہور معروف ہستی، ساݙے جھنگ دے سہرے، بہت پیارے لکھاری، دنیا انہاں نوں ویکھݨ نوں ترسدی ہے۔ بھائی ماسٹر تاج، ہائے ہائے، تاج دا ناں سݨیوے نا، تے جیڑھے ہن سریر او کھلے ہو جاندن کہ کتنا سوہݨا لکھیا انہاں۔ جھنگ دی سرزمین دے اتے انہاں دا ناں ہے۔ اور اے کسے تعریف دے محتاج نہیں، تعریف انہاں دے محتاج ہے کہ اسی ایہو جہیاں ہستیاں نوں ویکھو، تعریف وی آندی ہے بھئی ایہو جہیاں ہستیاں جنہاں دے اساں ہمیشہ واسطے ناں لین۔ میں ریڈیو تے ناں لیا انہاں دا، ہر جاہ تے۔ تعریف تاں ہے اللہ پاک دی، پر اللہ پاک اس دھرتی تے بڑے بڑے سوہݨے تے من موہݨے پیارے شاعر پیدا کیتے ہن، تے جھنگ دی سرزمین تے ایہو جہیاں ہستیاں آئیاں جنہاں اپݨے ناں کٹن۔ اور کجھ بندے ایسے ہن جنہاں آکھیا کہ او دنیا توں ٹر ڳئن، اللہ انہاں دی ہزاراں سال زندگی کرے۔ اے ساݙے نال ماسٹر تاج، ہزاراں سال زندگی ہووے انہاں دی، جگ جگ جیون۔ جھنگ دی دھرتی دے بڑے پیارے شاعر، سوہݨے من موہݨے لکھݨ آلے۔ اور میں ہݨ تہاݙی تعریف کرا رہی ہاں، تہاݙی ملاقات کریندی پئی ہاں۔ میں بھل ویندی ہاں نا، ٻڈھڑی سماݨی، عقل رلیا ودا، ہݨ چیتا ہی او نہ رہیا۔ تعریف جیڑھی ہے نا، او میں اللہ پاک دی کریساں، پر اللہ پاک دی دھرتی تے بڑے سوہݨے سوہݨے شاعر آئن۔ ہݨ تہانوں ملیندی پئی ہاں ماسٹر تاج دے نال۔ ہاں بھائی ماسٹر تاج صاحب۔ جی۔ اللہ تہاݙی زندگی کرے۔ مہربانی، مہربانی۔ جی، تساں سانوں اے ݙسو، تہانوں کیویں شوق لڳا شاعری دا؟ قدرت دا نظام ہے جی، اے عطا ہے اللہ تعالیٰ دی۔ بالکل۔ شوق ذوق نال شاعری نہیں، جنون نال شاعری ہے۔ کیا بات ہے۔ اللہ تعالیٰ دی عطا ہے جی۔ جی ہاں۔ اس وچ انسان دا کی ہے جی؟ جی۔ انسان جیڑھا ہوندا ہے نا، اے بڑی اللہ تعالیٰ مخلوق پیاری پیدا کیتی ہے۔ بے شک، بے شک۔ اللہ تعالیٰ اپݨے بندیاں نال بڑا پیار کیتا ہے، تے اساں بندیاں خاص طور تساں شاعراں نال پیار کیتا ہے۔ بڑی مہربانی، کہ تساں او شاعر ہو، اللہ تعالیٰ دی وی تعریف لکھدے ہو، اوہدے پیارے محبوب دی تعریف لکھدے ہو، ہر چیز دی تساں کیتی ہے تعریف، ونڈ کیتی ہے۔ جی، جی۔ جیڑھا شاعر ہوندا نا، ہر ڳل دی ونڈ کریندا ہے۔ ہݨ ونڈ کر کے اے سوہݨے جے منہ نال تے پیارے جے ہوٹھاں چوں ہک سانوں سوہݨا سوہݨا ݙوہڑا سݨا ݙے۔ ݙو ݙوہڑے۔ حیاتیاں ہوون تاج دیاں حیاتیاں۔ کنڈ مگروں ڳل منہ اندروں ہی کرنی، بھنڈݨ تاں نہیں، اساں شاعر تاں ہی بدنام آئیں۔ ہائے۔ جو چٹے رڑے تے بشر بازاری نوں کر دیندے طشت از بام آئیں۔ ہائے ہائے۔ اللہ کئی نہیں چھوڑنے حق بندیاں دے، ایہو دیندے ودے پیغام آئیں۔ جیو، جیو۔ لجپال جے تہاݙے ہی لڳدے ہن تاں اساں انہاں دے ہی تاج غلام آئیں۔ اساں انہاں دے وی تاج غلام آئیں۔ جی۔ ہک تسی او سݨاوو، میری والدہ محترمہ، انہاں دا ناں ہی تاج ہے تے او تہاݙا بڑا سݨدے ہن۔ جی، جی۔ تاج صاحب، بڑا مزہ آیا ہے۔ جی، جی۔ تہاݙے نال ملاقات کر کے۔ زندگی دا پتہ کوئی نہیں۔ جیڑھی زندگی انسان دی ہے نا، ایہدا واقعی پتہ کوئی نہیں، کیڑھے موڑ تے مک جاوے، کتھائیں بندہ ٹر جاوے۔ اے ساہ جو پرائے ہو تاج صاحب۔ جی، جی، وچوں بند۔ میں ریڈیو تے بڑا تہاݙا سݨیا ہے، میں بڑا یاد کیتی رکھیا ہے۔ میں اللہ توں دعا منگی رکھی ہے، آئے میرے اللہ، مینوں اتنے تائیں موت نہ دیویں جتنے تائیں میری تاج صاحب نال ملاقات نہ ہووے۔ مہربانی، مہربانی۔ اس واسطے کہ آہدے تے ہن نا، جھنگ دی سرزمین تے، تسی دنیا دی سرزمین تے راج کیتا ہے۔ اے تہاݙی شاعری، اے تہاݙے جیڑھے انداز کلام ایسے ہن کہ دنیا تہانوں ویکھݨ نوں سکدی ہے۔ جی، جی۔ اے تہاݙے اپݨے تل وطن دا ٹی وی ہے، ڈبل دیسی فنی۔ جی، جی۔ اور اے تہاݙے گواڈھی مرید حسین شاہ شیرازی، جنہاں نے اے ٹی وی بݨایا ہے۔ بڑے اچھے ساݙے پیر ہن، اللہ حیاتیاں کرے، مولا پنجتن پاک دا سایہ ہونے۔ میرے نال میرے کامیاب شاگرد نواب، او وی ہن۔ اچھا۔ وے نابو بھڄ کے آ نواب وے، اڄ تاج صاحب نوں بلایا ہے۔ بسم اللہ کر کے، بسم اللہ۔ میں ہزاراں واری بسم اللہ کراں تاج صاحب نوں۔ تاج صاحب، ہک تہاݙا ݙوہڑا ہے، پچھوں بھڄیاں سانگے نہیں بݨدے۔ توں بندہ بݨ تاج کھلورا۔ ہائے ہائے، جݙاں دا میرا خاوند فوت ہویا نا، میں قبر تے مگر جا نکلنی۔ ایہو ݙوہڑا مینوں یاد آ ویندا۔ ہاں۔ سݨاوو۔ جے نوں سردا ݙو حرفی ڳل ہئی، جیویں او آہدئی اونج ہو ونڄ۔ ہائے ہائے۔ اوہدی جتھوں تائیں ڄاݨ سنڄاݨ سݨیوی، سارے لڳدے لیندے ڈھو ونڄ۔ ہائے ہائے۔ ݙوآ راہ ہئی غیرت مندیاں دے، یا تاں سارے دھووݨے دھو ونڄ۔ جیو تاج جیو۔ پچھوں بھنیاں سانگے نہیں بݨدے، توں بندہ بݨ تاج کھلو ونڄ۔ پچھوں بھڄیاں سانگے نہیں بݨدے، توں بندہ بݨ تاج کھلورا۔ نواب۔ جی، جی اماں جی۔ وے میرا ٻچہ۔ جی۔ تیری میں بڑی تعریف کریندی ہوندی ہاں اس واسطے کہ توں میرا شاگرد ہے، میرے باقی دے شاگرد ہن۔ جی ہاں۔ متھیلے توں رکھ کے ایچ ڈی نمبردار، جی ہاں۔ بنٹی مزمل۔ جی ہاں، جی ہاں۔ مڑ انہیں طرح وچ ساکو جا ویندن، یاسین ہے، جی ہاں، جی ہاں۔ منیرا کالا ہے، کالا گڑ۔ اچھا۔ کھاواں مڑ مڑ کھوتیاں دا کھاج۔ اچھا۔ نہ، نہ، نہیں، میں مڑا شریکاں والی ہوئی، اچھا۔ پوتر ہویا جی، ہو جی آئی ہے۔ ہاں۔ اچھا۔ کوئی ݙوہڑا سݨا چا، اڄ میں کیݙی ہستی دے سامݨے کھلی آں، میرے اللہ۔ میں بڑا ݙینہہ ݙٹھا ہے اڄ۔ اماں کوئی توں ݙوہڑا سݨا، تینوں یاد ہونے نے۔ ہاں۔ سݨاواں؟ جے سݨا چا۔ ہائے ہائے، مڑ سݨو، تاج صاحب، تسیں وی ذرا توجہ کریا۔ بسم اللہ، بسم اللہ۔ میݙی دلڑی پیار دا کاسا ہائی۔ ہاں۔ میݙی دلڑی پیار دا کاسا ہائی۔ مینوں سڄݨاں چا کے سٹ گھتیا۔ ہاں۔ پیریں ٻنھ کے گھنگرو پیار والے۔ ہاں۔ اٹھ پہر نچا کے سٹ گھتیا۔ اچھا۔ کسے پیوݨ کارے چا کھڑیا۔ کسے جام جٹھا کے سٹ گھتیا۔ واہ، واہ۔ اساں جگنو کاغذی فوٹو ہاں، کسے تاک ولا کے سٹ گھتیا۔ ہائے، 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 ہائے۔ اماں، بڑی ڳالھ ہے، بڑی تیری، اچھا، مینوں پسند آیا۔ ہݨ توں کدی یاد کیتی ہے شاعری؟ میں پتہ ہی کوئی نہیں۔ ہاں، ہور تاں سݨینی آں۔ اچھا، سݨا چا کوئی ہور۔ ناہی سوچیا پیار دے سفراں وچ۔ ہاں۔ جب وکھرے راہ ہو ویسن۔ تریڑ آسی انج دیاں نیتاں وچ، سب ختم وساہ ہو ویسن۔ ہاں۔ تے بھوت عشق دا ذہن توں لہہ ویسی تاج صاحب۔ جی، جی۔ ارمان تباہ ہو ویسن۔ جیڑھی ٻانہیں اخلاد سرہاݨا ہان، اوئے دھاڑے اوئے اوہے ڳل دا پھاہ ہو ویسن۔ میرا گھر والا جدوں دا مویا نا، مینوں ہݨ اڳلا پچھلا چیتا ہی بھل ڳیا۔ جی اماں دادی۔ ٹھہر ونڄاں۔ ہک مینوں ݙوہڑا واندا چوندا چھوہریں والی آواز سݨا۔ اے تیری فرمائش ہے؟ جی، میری دل دی فرمائش۔ ماسٹر تاج دے، تاج حیدر دے خوشی دے وچ جوانی یاد آ ڳئی ہے مینوں۔ تے اڄ میں جوانی والا ہک تروڑ تینوں سݨینی آں۔ واہ۔ ہݨ عمر تیری تے میری وی اوہا آ رہی جیڑھی رہ ڳئی۔ ہائے، ہائے، ہائے۔ ہݨ سݨو۔ میرے دل وچ سوہݨا توں وی توں ویں، تیتھوں وکھری کوئی شے بھاندی کائنی۔ ہوویں کول تاں خار وی سیج لڳے، پھٹ ونڄیں تاں سیج سکھاندی کائنی۔ ہاں۔ راتی تاریاں نال میں ڳلاں کرینی ہاں، تاج صاحب۔ جی، جی۔ راتی تاریاں نال میں ڳلاں کرینی ہاں، تیری چنتا ذہن توں لاہندی کائنی۔ او متاں خواب اچ آ کے نکھڑ جاویں، اوئے نواب، اسے وہم توں نیندر آندی کائنی۔ ہائے۔ اے ہݨ میں بڑے منہ سر دے زور لا کے پچھلی آواز واپس آندی، اللہ میری جوانی چا واپس کر، میرے نال جو تاج ٻیٹھا ہے۔ ہائے ہائے۔ جی اماں، کیا بات ہے، کیا بات ہے۔ اچھے تیرے ݙوہڑے شعر نے، ہیں؟ میں بسم اللہ کراں تاج صاحب۔ جی، جی، جی۔ ہزاراں سال زندگی ہووے تہاݙی۔ مہربانی۔ اے او شاعر ہن کہ دنیا توں وڳ وی ونڄن نا تے ناں اللہ دے حکم نال کھلا۔ کیا بات۔ بے شک۔ اے شاعر ہی ہن جیڑھے ݙکھی دلاں دی ٹیک ہن، تاج صاحب۔ جی۔ تے تاج دا ناں ہی انوکھا تے شاعر ہی انوکھا۔ کہ تاج تاج ہوندا ہے، بھاویں عمر جیڑھی تی ہووے، تاج تاں تاج ہوندا ہے۔ ہائے ہائے، سݨاؤ تاج صاحب، ارشاد، میں بسم اللہ کراں۔ میں اپݨے علاقے دی ہک عظیم ہستی دے ناں ہک اپݨا ݙوہڑا پیش کرساں۔ جی، جی۔ میرے محسن ذاکر اہل بیت جناب غلام عباس کلاسݨ صاحب۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ مہر صاحب، میرے اللہ کجھ تاں سوچیں ہا، انسان آئیں جیہو جئے آں۔ ہائے ہائے۔ واہ جی واہ۔ میرے اللہ کجھ تاں سوچیں ہا، انسان آئیں جیہو جئے آں۔ نت نہ سہی کدی کدی مسجد وچ تیری حاضری ݙیندے رہے آں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، جاوݨا چاہیدا۔ کجھ ساہ کڈھوا، میرے اللہ کجھ ساہ کڈھوا، پریشانیاں نوں اکا چٹے رڑے تے جھل ڳئے آں۔ ہائے ہائے، پریشان۔ لڑ لڑ کے نال بیماریاں دے سارے لڳدے ہݨ تھک پئے آں۔ سارے لڳدے ہݨ تھک پئے آں۔ کیا بات ہے، کیا بات۔ کیا بات ہے۔ اے ساݙے ہن تاج صاحب۔ جی ہاں۔ اللہ انہاں دی زندگی کرے۔ میری زندگی چ نا، میں اتنے پروگرام کیتے ہن، ریڈیو توں رکھ کے ٹیلی فلم تک، ندیم بھٹی دیاں ٹیلی فلماں چ کم کریندی رہی ہاں، ہر نال میں ویڈیو چ، پروگراماں چ آئی ہاں، پر میرے دل دی آخری تے پہلی اے ہائی خواہش کہ میں تاج صاحب ہوراں دے نال ڳاواں۔ مہربانی، مہربانی۔ کہ تاج صاحب عظیم ہستی، عظیم شاعر اور شاعراں دے اتے شاعر۔ کیا بات ہے، اللہ تعالیٰ ایہو جہیاں ہستیاں، جس طرح میڈم نور جہاں نہیں آوݨا، انہاں شاعراں وی نہیں آوݨا۔ جدوں دنیا توں جاوݨا نا، انہاں وی نہیں آوݨا، انہاں دیاں یاداں سانوں آمدیاں رہݨیاں۔ تے انہاں دیاں یاداں ہر ویلے دل اچ ہن تے اکھیں اچ ہن۔ اللہ انہاں نوں سلامت رکھے۔ پاکستان زندہ باد۔ پاک فوج زندہ باد۔ زندہ باد۔